انہاں دے مرحومین دے درجات بلند فرما، مال رزق اولاد وچ برکت عطا فرما، اللہ کریم کربلا دا صدقہ لنگر امام مظلوم دا، ذکر غریب کربلا دا نسل در نسل اس گھر و خاندان چوں جاری و ساری فرما، سیداد عزت دا صدقہ بقیت اللہ امام منتقم دے ظہور وچ تاجیل فرما، اس قابل بنا بادشاہ دا ظہور ہوئے زیارت تو مشرف ہو سکیے، سنیاں دوئیں کو شرف قبولیت عطا فرما، دعا دی مستجابی واسطے خاندان سیدات بلندتر صلوات تلاوت فرما، نعرہ تکبیر، نعرہ رسالت، یک زبان کل ایمان، نعرہ حیدری، صلوات پڑھو آل محمد عزت بلند آواز نال، وقت وچ بالکل وسعت نہیں، مولا دے ڈھیر سارے مداح منبر پاک تے تشریف فرمائے، عظیم مداحاں دی اے فہرست جدہ بارگاہ سرکار قائم وچ پہنچے تو میں ارادہ رکھدا ہاں کونے دے اتے میں ایک ماتمیاں دے نوکر دا وی نام لکھوئے ہوئے، ہمیشہ او لوگ آباد رہن جڑے 1400 سال تو بعد سرکار کریم کربلا دی مجلس دی زینت بنتے ہیں، مولا تو کو ہمیشہ سلامت رکھے، وسدے رہو آباد و شاد رہو، جدا میں مر ونیا میرے منہ تے لواہ خاک کربل دی، میں بالکل جتنی وسعت حاضری دی جدا میں مر ونیا میرے منہ تے لواہ خاک کربل دی، کیوں ایو ہکو بہانہ ہے خدا کو منہ دکھاون دا، سبحان میں بسم اللہ میں بسم اللہ مولا تو کو سلامت رکھ، بسم اللہ ایو ہکو بہانہ ہے خدا کو منہ دکھاون، جیویں حیدر فاتح خیبر تے او کی جرت شجاع دی حد مک گئی، جیویں فاتح خیبر تے او کی جرت شجاع دی حد مک گئی، تے جیویں بعد بلال مدینے وچ آزان ندا دی حد مک گئی، تے جیویں نوکری چوکٹ احمد تے سلیمان فضا دی حد مک گئی، اویں وانگ عباس تے کربل وچ بس مظہر وفا دی حد مک گئی، وڈے مانن بطول دیاں دھیاں کو جناب عباس تے میں قربان تھی بواں، سونی ہے کیتی وے، میں ایک دفعہ واتا دا میں آکھے وڈے مانن بطول دیاں دھیاں کو سرکار عباس تے 1400 سال تو بعد اج کوئی دکھ تکلیف ازادارو مومن کو ہووے سب تو پہلے پہلے علم عباس تلے ویندے، حاضریاں منے سن، دعاواں منگسن، اولاد منگدن، مصیبتاں دور تھی ویندیاں جناب عباس دی بارگاہ دعا منگن نال، اے 1400 سال تو بعد انہاں ازاداراں کو سہارا جناب عباس دے، تو آپ انصاف کر کے میں کو دسا جے ہتھ نال پال کے عباس جوان کیتا ہے، میں قربان میں کوئی وین کرنا ہے، بسم اللہ میرے حصے دی نوکری ڈیوٹی میں کیتی کھڑا، سیدادہ اللہ جانے کتنے مان ہن 71 بزرگاں دی درجات بلند ہن، بابا جی مولی غلام عباس نو تک دے 9 محرم کربلا دا لکدک سہرا پیشین دی گردہ ٹائم میری سین سدے عباس اے دسانا میدان کربلا میرے ویر حسین کو مارن واسطے کتنے بندے کٹھے تھی گئے، بسم اللہ تو تیاری کرا میں قربان تھی بوا بھلا ہوئے بھائی، کتنے لوگ میرے بھرا حسین کو مارن واسطے میدان جمع ہو گئے، سر جھکا کے ام البنین دچانا دے مخدومہ تیرے غریب حسین دے قتل واسطے 9 لاکھ بندہ میدان وچ اکٹھا تھی، صدقے بھائی صدقے بھائی صدقے جوانیاں مانو بھائی،
کتنے بندے 9 لاکھ بھلا ہوئے بزرگ مظلوم کربلا دے عزدار جوان ماتوی بیٹھے ہو اللہ گواہ ہے جدا 9 لاکھ جناب عباس آنکھ ہے زندگی دی پہلی وار نیم باز نگاہ نال سین دے چہرے دی زیارت کیتیے اس نیت تے دیکھا 9 لاکھ دا سن کے گھبرات نہیں گئے صدقے تھی ماں اللہ گواہ ہے میری سین عالمہ غیر معلمہ بھرا دا ارادہ سمجھے قریب آئیے گل وچ بہیں پا کے ادی غازی اے 9 لاکھ دا دس کے اے جائزے کھڑے لیندے ہو دیکھا 9 لاکھ دا سن کے گھبرات نہیں گئی غازی اے تے 9 لاکھ اج مشرق تے مغرب دیاں فوجاں کٹھیاں تھی وجن غازی جے تیں تو جیندا ہے میں کوئی چادر دا فکر کوئی نہیں ایڈے مان ہن بتول دیاں دھیاں کو بس جناب عباس سین معصومہ نے تیار کیتا چھوڑی تے سارا مضمون میں قربان تو لجپالی تے دیکھ حسین دی دھی دی لجپالی دیکھ جے چاچے کو تلوار نہیں مشکیزہ دیتا ہے ہائے میں صدقے تھی ماں کہیں کو تے سمجھ آئی اسی میں کیا کہے میں بسم اللہ کراں مشکیزہ دیتا ہے تلوار نہیں دیتی مظلوم دے سامنے آئے مولا میں کوئی اجازت کمر تے ہاتھ آ گئے کریم کربلا دے صبر دے بن ٹوٹ گئے غازی تو میری فوج دا جرنیل ہے غازی جنگا اتنے تے ہونیاں جدا فوجاں دے جرنیل جیتے جیندے رہن عباس جدا سالار مارے ونجن نا وتے جنگا مک ونیاں لٹ پے ویندی ہے جدا بار بار غریب آکھے نا تو میری فوج دا سپہ سالار ہے عزدارو جڑے اس نیت تے ٹر رہے جو 1400 سال تو بعد سیدہ کو اندے پتران دی مکان دے آؤں جنہ بار بار غریب آکھے نا عباس تو میری فوج دا سالار ہیں باندھا باندھا مٹی تے بہ گئے جڑی گل جناب عباس کیتی ہے پھٹ جگر وندے جڈا آدے ہو او میری فوج دا تو سالارے غازی آدھے او کت ہی فوج او جند میں جرنیلا او میں کن دستا سی سردارے غازی آدھے میں کن تیر لگے ہن غیرت دے او میں تھی گیا ہاں لاچارے عباس دن مولا میں خیمے آنا صدقے تھی ماں او میں دے موندو دے دنا او چپ کر کے پردہ دارے ہے مولا آخر میں کو میدان کیوں نہیں وے بھیجیں دے غریب کربلا عزاداروں مٹی تے جان پین حکل مار کیا دے نباس تے کو این واسطے میدان اچ نا بھیجیں دا کیوں او تیڈی زندگی یہ پردہ او میڈی زینب دا اے مزدر لفا زوفا دا او کھڑا ہولے ہولے اللہ اللہ نات اللہ ہے سبحان اللہ بس کو نظر نہیں کرنی بس صرف حاضری واسطے انج نبی دے پتر نی رلے جویں علی دیاں دھیاں رل گئیں وعلا حسین الغریب ظلم دس کے آدھائے میرے ظلم دا کرد لان وسگیا توڑ لکھ دے ظالم شائے تیرے کئی قاتل ناکام تھی وات
ਹੱਥ ਕੈਨ ਵਿੱਚ ਰਾਤ ਦਿਖਾਏ ਚਾਜਰ ਮਦਰੋ ਰੋਕਿਆ ਦਾ ਪਿਆ ਮੈਂ ਮਰ ਵੰਜਾ ਜਮਲਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜਾ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਹਸਸ ਕਿਆ ਦਾ ਜਡਾ ਮੈਂ ਪਹੁੰਚਾ ਦੋ ਮੈਂ ਪਿਓ ਤੇ ਦੀ ਉਹ ਬੈਠੇ ਇੱਕ ਬੈ ਕੋ ਗੱਲ ਲਾਏ ਉਹ ਨਹੀਂ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਚਾ ਹਾਏ ਬਾਬਾ ਹੀ ਗੱਲ ਦੀਵਾ ਮੈਂ ਝਿੜਕਾ ਨਾ ਅਕਾਸ਼ਗਾਮ ਨਕਾਸ਼ਗਾਮ ਜਨਾਬੇ ਸਰਦਾਰ ਵਸੀਮ ਅਬਾਸ ਬਲੋਚ ਆਪ ਲਾ ਲੀਆਂ ਵੋ ਖਿਤਾਬ ਫਰਮਾ ਰਹੇ ਹੈ ਔਰ ਇਨਕੇ ਬਾਅਦ ਮੁਸਵਰਗਾਮ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਜ਼ਿਕਰੇਮਾ ਸਾਹਿਬ ਬਾਹਿਰ ਅਲਮਾ ਸਾਹਿਬ ਜਨਾਬੇ ਪੀਰ ਸਈਦ ਫਰਖ ਅਬਾਸ ਨਕਵੀ ਆਪ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਵੋ ਖਿਤਾਬ ਫਰਮਾਏਂਗੇ ਅਕਾਸ਼ਗਾਮ ਨਕਾਸ਼ਗਾਮ ਜਨਾਬੇ ਸਰਦਾਰ ਵਸੀਮ ਅਬਾਸ ਬਲੋਚ ਆਪ ਲਾ ਲੀਆਂ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزک التواب